الماتش في مصر ما كانش ماتش سهل، الفرق كويسة الحمد لله، احنا بقينا نكسب في مصر، لكن احنا جايين هنا عشان نكسب بس في المكسب ان شاء الله. عارفين ان احنا بنعتبر الفرقة هي كويسة وبيزيد في مصر، لكن احنا عندنا هدف واحد بس الماتش الجاي ان احنا نكسب، فاحنا ان شاء الله نكسب. Oui, effectivement, on avait joué contre la Lascaux de Gara en Égypte la dernière fois. C'était un match pas facile, mais on a su quand même gagner. Et notre objectif ici, c'est les 3 points. On est venu pour gagner. Et notre objectif, les 3 prochains matchs, c'est de gagner aussi. Le match de la Lascaux de Gara, c'est un match pour gagner. C'est un match pour gagner. طبعا في ماتش الماتش اللي فات طبعا اتفرجت عليهم قبل الماتش ودرسناهم في الملعب، كان باين ان هم عندهم لعيبه عندهم كواليتي وبيحاولوا يلعبوا كوره، لكن احنا زي ما قلت لك هدفنا الاول وفرص التاهل، خلصنا ثلاث ماتشات الاولانيين دلوقتي خلاص يعتبر الراوند الثانيه، فاحنا بندور على التاهل فان شاء الله نقدر نكسب ونتاهل عند الدور الجاي. Au début, on a su que c'est un coup qui n'était pas facile. Et justement, le dernier match, on a gagné. Les 3 premiers matchs sont passés. Parce qu'on a des qualités, a des bons joueurs. Mais notre objectif, c'est de passer cette poule-là et de gagner les 3 prochains matchs. Et on fera tout, inch'Allah, pour passer cette phase et le match de demain. طبعا حاجه لازم نكون متابعين، احنا فرقه من سنتين ثلاثه عندنا لعيب كتير والكواليتي عاليه، احنا الهدف عندنا في بيراميدز السنه دي والسنه اللي فاتت احنا بنحاول نكسب الارقام، عشان كده بنحاول الفرقه بيبقى فيها عدد كبير من اللعيبه المهمه، اذا كان لعيب صغير او كبير سنا كلها خبرات او لعيبه لسه صغيرين في السن، فاحنا عندنا الميكس ده من الكواليتي ومن الخبرات ومن الامكانيات يعني، ودي حاجه كويسه لان احنا بنلعب كذا بطوله مش سواء ماتشات سواء احنا عارفين ان احنا كل 3 ماتش، ففكره ان احنا عندنا عدد كويس دي بتساعدنا في البعض ده. رمضان طبعا لعيب مهم جدا بالنسبه لنا وهو عنده اصابه كده خفيفه عشان كده ما جاش معانا السنه دي، لكن طبعا لعيب مهم واعتقد ان هو هيبقى موجود معانا الماتشات الجايه، لكن احنا زي ما قلت يعني فرقه اجتماعيه وعندها خبرات كتير وعندها عدد لعيبه كتير وان شاء الله نقدر نعوض ان شاء الله. Il est ravi que vous connaissez l'équipe et vous connaissez qu'on a beaucoup de qualité dans l'équipe et qu'on a beaucoup de joueurs qui sont grands joueurs en tant que qualité ou en tant qu'âge lui-même. Parce que nous, on joue des matchs tous les 3 jours, du coup, on a besoin d'un grand groupe parce que des grands joueurs qui sont là à n'importe quel moment, ils peuvent jouer. Et Ramadan, oui, c'est un des grands joueurs, comme plusieurs rencontres, il y a plusieurs joueurs d'équipe. Et il est juste un peu il est blessé, du coup c'est pour cela qu'il n'a pas participé au match de demain, mais il retournera plus fort dans le prochain match. Voilà.